حاجي لاء مقابلو جاري آهي. حاجي قربان حڪم پٽو هڪڙي تاڙي وڄايو ذرا ته ذليل پاڻ ٿيندو. بال اچو مهربانيون ميلا انتظاميا محمد بچل پنهور پهلوان جا حالي پوٽو آهي موسي پوٽو جو مقابلو جاري آهي. ٻئي هڪڙي ٻئي کي تڪليف ڪري ڏيندو. وري اهو مقابلو جاري آهي. پهلوان موسي پوٽو ۽ پهلوان حالي پوٽو اڄ مهمان سائين غلام محمد جي پاران وڌ ۾ وڌ ٿا شايد گهاروڙي جا سيد پهچن ٿا. واه واه پهلوان مقابلو جاري آهي. وارا پيو ڪري وري ڏاڍو پهلوان موسي پوٽو جو. ادا هاڻي تنهنجي مرضي اسين ڪجهه ڪونه چونداسين تنهنجي مرضي آهي. ادا ماريو موسي پوٽو. ماري پهلوان موسي پوٽو ڪل کان وٺي ٿڪ. ادا تاڙي وڄايو زوردار. حاجي شير پهلوان فدا ملا. سائين غلام محمد جي پاران پهچائڻ گهڙي تاڙي وڄايو زوردار. واه وڏيري نثار پرور جون مهربانيون ملاکڙي ۾ پنهنجي يارن دوستن سميت واه وڏيرو نثار پنهور اڪراڙو پهلوان شريف موسي پوٽو. واه واه ڀيرو جو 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 بل شروعات ٿي آهي ڀيرو جي پاران مهربانيون پهلوان انور حالي پوٽو ۽ ٿرواجا جلواڻي انور حالي پوٽو ۽ شريف موسي پوٽو وڏي جو مقابلو جاري آهي حالي انور حالي پوٽو ۽ پهلوان. تاڙي وڄايو زوردار لڳي تاڙي لڳي تاڙي پهلوان شريف موسي پوٽو انور حالي پوٽو وري جو مقابلو جاري آهي ڪل ماري ويو پهلوان موسي پوٽو. حاجي جي لاء مقابلو جاري آهي، هائي ليول جو جوڙ، پهلوان حالي پوٽو ۽ پهلوان يوسف پوٽو، وري اهو مقابلو جاري. واه واه پهلوان يوسف پوٽو ۽ پهلوان حالي پوٽو، وري اهو مقابلو جاري آهي. وارا پيو ڪري وري ڏاڍا پهلوان يوسف پوٽي جا، حالي پوٽو بچڻ ۾، وري اهو مقابلو جاري. پهلوان يوسف پوٽو. ۽ پهلوان حالي پوٽو. واه واه پٽيو بيٺو مس پوٽو. حالي پوٽو بچڻ ۾. مقابلو به اهو جاري آهي. پهلوان مس پوٽو ۽ پهلوان حالي پوٽو. وڏي جي زور آزمائي. وڏي جو مقابلو. پهلوان مس پوٽو ۽ پهلوان حالي پوٽو. واه واه ٻنهي جو مقابلو جاري. واه واه قابو ٿي ويو. ها واه واه. ادا هٿ گهڻا. اڄ ملاکڙي جي موقعي تي فائنل ڪرائبي. پهلوان انور حالي پوٽو ۽ شريف مسو پوٽو وري جو مقابلو جاري آهي. گهمائبو مسو پوٽو بچبو حالي پوٽو کڻي نڪرندو. ها واه واه قابو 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 پهلوان مسو پوٽو ۽ پهلوان حالي پوٽو وري ڏاڍا پهلوان مسو پوٽو جا بچبو حالي پوٽو قابو ڪر. حاجي عبدالله حاجي راڻا عبدالله پٺاڻ واه واه ري علي انور. راڙي هالي پوٽا وا. هلان تاڙي وڄائي تان کي درگاهه جو قسم.